صوت المواطن اللي يعبر عن شعوره، صوت المواطن اللي يعبر عن شعوره، صرخة ندايا ولا تمر المسلمين. أما بار الجرح ولا مات دكتوره، الحل في دينكم ما هو في ديني. مواطن لا نشد أحد عن أموره، وش يعني صفر مكعب بين قوسين. بلادي يغنى بلد والشرع دستوره، غلاه يجري بدمي في شراييني. أحيانا سجل قدم والحال مستوره، وأحيانا ما غير سد الدين بديني. ناديت موحيتني يا مجلس الشورى، والله مدري متى عادك بتوحيني. وعظاك لو تعتذر ما هي بمعذوره، تلفيق الأعذار يزعلني ما يرضيني. ناس تجامل وهي ما هي بمجبوره، حتى ابتساماتها ما غير روتيني. والشعر له دار والشاعر هذا داره، أوضاع شعب الوطن لا شك تعنيني. ومسابقات الشعر ومتابع الكورة، أهم منها معاناة الملايين. رغم إني أشجع الأزرق وجمهوره، هلالي ينبحتن من أول وهالحين. لكن ما يطلع الرجال عن طاره، هلا خطا يفطر كبود البعارين. واليوم تخطر الأجواد مكسورة، وأنا كذا كسرة الخاطر تبكيني. هذه رسالة بعض شعبك يا أخو نوره، كل يقول لك تكفى لا تخليني.